ان کي ان جي ماء چيو، انهي وڻن ۾ گم پيو، مال چار پيو، توکي ڪڏهن نه ڪڏهن ڪنوار ملي ويندي. انهي جبل ۾ رليو پئي، جيسين سسئي مٽي. هن ڀانيو ته ماء جي دعا پوري ٿي. ڊوڙي پيو پويان. سسئي ڀانيو ته منهنجي لڄ بچائڻ وارو رب. انهيء کان سواء ٻيو ڀلا منهنجو هن جڳ ۾ ڪهڙو پريتم؟ ڊوڙڻ جي توفيق نه هئي، نه هلڻ جي، رطوبت ختم ٿي. هي اچي ويجهو پهتو. آخر لاچار ويچاري دانهن ڪري چوڻ لڳي، ويندل! مون کي ڪو ڏس ڏي، ڪيچ مڪران جي واٽ ڪهڙي؟ ڇا چوڻ لڳي؟ هن چيو ته آئون توکي پنهنجي سڱ جي لاء ڪري ڊوڙيو آهيان. پر هي پڇڻ لڳي، چوڻ لڳي شا، ويندل بيروبي، ويندل بيروبي، مون کي ڏيو وڃ ڏس ڙي، ويندل بيروبي، مون کي ڏيو وڃ ڏس ڙي، ويندل بي، بي، مون کي ڏيو وڃ ڏس ڙي، ويندل بيروبي. مون کي ڏيو وڃ ڏس، هتان ڪيچ مڪران جو تا ڪهڙو ويندو گس ڙي ويندل بي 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 او ڏيو وڃ ڏس ڙي ويندل بي او بي مون کي ڏيو وڃ ڏس ڙي ويندل بي او بي مون کي ڏيو وڃ ڏس، هتان ڪيچ مڪران جو تا ڪهڙو ويندو گس ڙي ويندل بي بي. آخر حال ڪهڙو ٿيو؟ هيڏانهن ڏينهن لهڻ ويو. ڏينهن کي ڏٻندو ڏسي سسئي چوڻ لڳي، آئون گڏئي پرينء کي. آئون نه گڏي پرينء کي تون لهين ٿو سج. هي جي ڏيان سنيهڙو سو وڃي پرين کي ڏج. ائين چئج، ڪيچ خبرون ڪج اڄ وچاڙي واٽ موئي موئي. آئون نه گڏي پرينء کي هي پڏين ويو. نهوڙي نابن سين مون کي نينهن نيو. مٺي موت ٿيو اڄ پيو پيو ڪندي پنڌ ۾. آخر انهي دم ۾ هو پنوار ويجهو پهتو هن دانهن ڪئي، اي مولا! آئون ڏکايل آهيان، پر مون کي سڪ پني جي، جي پنون نه مليو. ته منهنجي حياتي برباد ويندي، پڻي جي زيارت نصيب ٿئي پوء ڀلي مري وڃان. ورو سورن واريون او ورو سورن واريون ڪريون سور پچار، ڪني گهڻا ڪني ٿورا ناهي ڪو سورن کان ڌار، ڪني گهڻا ڪني ٿورا ناهي ڪو سورن کان ڌار. او مونکي ڏنا کڻي ڏاتار جو جهولي پائي جهليان جهليان. آخر چوڻ لڳي، مٺ مٺ سور سڀ ڪنهن پر مون وٽ وٿاڻن ڀريون ڪيو بڻن جي سٺا تين ئي سامها پر آئون ٿورائتي آهيان انهي ڏکن جي. ڏکن کي ڇا باس او سورن وو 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 سورن کي ڇا باس جي هر گهڙي گڏ گاريو ريو ڪو نه مون سان ته به هئا منهنجي پاس پو پنهونء سين ملياس تڏهن ويچارا ئي ويا هليا ويا ئي ڪڏهن ويا. ٿئي ٿي، جي پيئي مون پاڻ ۾ ڪيم روح رياڻ، ته نڪو ڏونگر ڏيهه ۾ هئي نڪي ڪيچين ڪاڻ، اي پنهون ٿيس پاڻ، ات سسئي تا سور هئا. ساهيليون اڳ پڇيو هو، هت ياد آ وئي ڳالهه، جڏهن دانهن ڪئي مولا هاڻ منهنجي لڄ بچاء، هي جمي ڦاٽي. هيٺ لهي وئي تيسين پنهون پهتو. هو پنوار چريو ٿي ويو. پنهون پڇڻ لڳو، ڇو بيٺو آهين؟ چي، هت ڪنوار هڪڙي آئي پئي، هت غيب ٿئي. پنهي ڀانيو ته اهو سسئي نه هجي. آخر پنهي عرض ڪئي، اي مولا! جيڪڏهن اهو منهنجي سسئي هجي، آئون پنهي جو عاشق آهيان، جي اسان جو عشق سچو هجي ته مون کي به انهيء سان گڏ ڪر. ادا جمي ڦاٽي پنهون به لهي ويو هيٺ. سسئي مٿي آئي، انهي جي انهي چني جو ور مٿي رهيو ته ڪٻر اڏي وئي، اڄ به ٿيل آ. لس ٻيلي واري واٽ مٿي آخر مري ته وئي. پر مرضي مرضي جڏهن جھمي ۾ ٻئي غرق ٿيا ته ان پنوار کي پارت ڪئي، اي جانگي جانگي، منهنجي مرڻ کان پوء هن جڳ مٿي ٻيون به عشق واريون ٿينديون، پر انهي کي منهنجو پيغام پهچائج. عشق اڻانگي ذات مئين کي ماري ڇڏي، مردن کي لاپٽيو ڇڏي. اسان جي مرڻ کان پوء اسان جي هڪڙي اميد اٿئي، اهو رب پوري ڪري ۽ اسان جي جڳ ۾ ٻيو گلا نه ڪري. عرض ڪري چوڻ لڳي، او ڇا چيو؟ گلا ڪام ڪري او لکيو تان ٽري، گلا ڪام ڪري او لکيو تان ٽري. او ڀينر هن ببار ۾، ڀينر هن ببار ۾ گلا ڪام ڪري، گلا ڪام ڪري او لکيو تان ٽري، گلا ڪام ڪري او لکيو تان ٽري. ڀينر هن ببار ۾، ڀينر هن ببار ۾ گلا ڪام ڪري، گلا ڪام ڪري او لکيو تان ٽري، گلا ڪام ڪري او لکيو تان ٽري. آخر لطيف سائين نالي واري مصرع ۾ چوڻ لڳو، مون کي هڪڙي اميد اٿئي، اديون شاهه لطيف چي لالون لال لطيف چي، گهوٽ لطيف چي، اديون گهوٽ لطيف چي، لاڙي جو لطيف چي، او سهڻو شاهه لطيف چي، من قادر ڪرم ڪري، گلا ڪم ڪري او لکيو دان ٽري، گلا ڪم ڪري او لکيو دان ٽري. او ڀينر هن حال ۾، ڇڙين ببر ۾ گلا ڪم ڪري، گلا ڪم ڪري او لکيو دان ٽري، گلا ڪم ڪري او لکيو